ادامه تمرینات کتاب چهارم هنرستان استاد خالقی. میرسیم به تمرین شماره 11 رقص دلانگیز و اینکه علامت فا سوری داریم و سول دیز. تمرینات قبلی هم 10 و 9 هم با همین علامت زدیم. ریتممون 6 ضربی هست، 6 هشتم هست، با سرعت پایین میزنیم، ذره ذره توضیح میدیم و میریم جلو. از لا شروع میشه، سیم اول میشه لا، یه سکوت دولاچنگ داره، حتما رعایت کنین. لا ولی آرشه ادامه همون آرشه میره. لا می می لا می لا سل سی لا سل فا می سل می می سل می سل فا لا سل فا می سل فا می فا. آروم. 3 5 6 لا می ادامه همون آرشه می می پشو لا می می لا می لا سل سی لا آرشه چپ سل فا سل ادامه همون آرشه می می سل فا لا سل فا می سل فا می ادامه همون فا می فا. ره می فا سل لا وارد پوزیشن میشیم. ره می فا سل میایم جلو لا سی دو ره دو دو انگشت سوم به دوم بچسبه. دو ره دو سی مزن خام دو ره سی لا سل خارج میشیم سل فا می همون آرشه دو سوری می دو ره دو دیز بسخواهیم کنم می دو ره می فا سل فا لا سل فا می ره می سی ره می فا سل لا سی لا دو سی لا سل فا می دو ره می فا سل فا لا سل فا می ره می ولت دوم. حالا چون وای میسم توضیح میدم ممکنه بعضی جاها آرشام با هم یکی نباشه ولی تو توضیح ها حتما عرض میکنم خدمتتون. لا سل لا میم تو پوزیشن آرشه راست لا سل لا بعدی هم میخوایم چپ بزنیم سی دو سی پس شو لا سل لا سی دو سی لا دو سی ره دو می 4 0 4 0 میتونیم بگیریم دور به عقب ره دو دو سی سی لا سی سی از پوزیشن میایم بیرون. می فا سل دیز رو دقت داشته باشین. سل لا سی دو دو سی ره دو می ره دو دو سی سی لا سی سی می پوزیشن ره می می ره خارج میشیم. ره دو دو سی دو دو سوری لا سی دو سوری می ره دو فا می ره دو سی دو دو ره دو ره ره دو دو سی سی لا سی دو ره می ره دو دو سی ره دو دو سی سی لا سی 3 4 5 6 لا سل لا وارد پوزیشن میشیم. لا سل لا سی دو به کار به سی بچسبه. لا دو سی ره دو سی پوزیشن تموم. لا سل لا سی می فا سل لا سی دو لا دو سی ره دو سی پوزیشن بالا لا سل چون دیزه انگشت اول میره جلو بهش میچسبه. لا سل لا سی انگشت سوم با فاصله لا سل لا سی می فا سل لا میم جلو لا سی دو سی ره دو سی لا خارج میشیم سل فا می سل فا پوزیشن دو انگشت سوم به سی بچسبه. دو سی لا سل فا می سی لا سل فا می ره دو ره می. میریم رو سیم چهارم انگشت سوم می می فا می ره دو سوری انگشت اول میاد جلوتر نزدیک میشه به دوم. ره می پس پوزیشن تموم. لا سل فا لا سل سل اینجا بکار میشه. لا سل فا ره لا سل با یارش فا بین سکوت داره با اون ره با یارش. لا سل فا ره سل فا می سل فا با یارش می سکوتش ادامه همون آرشه بریم. سل فا می می فا سل لا سل فا می ره می. میریم دوباره پوزیشن انگشت دوم لا لا سل بکار سل سی لا سل فا می ره سل سل فا سل لا سل فا می ره می ره ره می فا سل بریم تکرارش لا لا سل سی لا سل فا می ره سل سل فا سل لا سل فا قسمت دوم میزنیم فا سل می فا ره لا سل فا می فا سل می فا می ره
دو پوزیشن دو ره می انگشت سوم با فاصله می ره دو. سی دوباره پوزیشن یک هم میبریم عقب سی به کار ره می ره دو خارج میشیم سی لا می دوباره پوزیشن می که گذاشته سی لا سی دو ره می. اینجا دوباره باید پوزیشن برگردیم اون می رو میتونیم تو پوزیشن نزنیم یعنی ره دو سی لا چون اینجا دوباره باید خارج شیم سی لا سی دو ره می تکرار فا می ره اینجا بریم پوزیشن دو ره می ره دو سی دو ره می ره خارج شیم دو سی لا سی پس تکراریم لا سول لا میم تو پوزیشن سی دو سی لا دو سی ره دو سی خارج میشیم لا سول لا سی می سول لا سی دو لا دو سی ره دو سی پوزیشن سول لا سی می فا سول لا سی دو سی ره دو سی لا سول فا می سول فا دو سی لا سول فا می سی لا سول فا می ره دو دیز و می ره با فا سوری با اینکه می با می پس دو دیز با می ره اینم می. قسمت بزنیم تو همه ویدیوها تاکید کردم که هیچ وقت خدای نکرده ادعایی وجود نداشته پشت هیچ کدوم از این فیلم‌ها و ویدیوها و اینکه هدف خدمت و کمک کوچیکی هست به اون دسته از اعضایی که دسترسی به معلم و کلاس ندارن. اگر که سوالی رازی بود تماس بگیرید با کمال میل و افتخار در خدمت شما خواهم.